آخر توهان جي دماغ ۾ ڪهڙي چرٻي ڀريل آ؟ روز روز ڪو نه ڪو توهان جي دانهن کنيون بيٺو آ. اڄ ته توهان حد ڪري ڇڏي آ. ڌنار منهنجو، مينهن منهنجي، زمين منهنجي، فصل منهنجو، هڻي توهان منهنجي ڌنار کي سڄائي رکيو آ. سڄايو ڪٿي آ بابا؟ جيڪڏهن سڄايونس ها نه ته دانهن ٿوري کڻي اچي ها. خاموش! مون کي رمون ٻڌائي پيو ته مينهن اڃا فصل ۾ پئي ئي ڪونه هئي، پوء به ان کي پادر هنيو. ڀوتار، مينهن بيل نه ڪئي، تڏهن ته ان کي پادر هنيا آهن نه. تنهنجو مقصد ڇا آهي؟ رئيس وڏا، فصل کي بچائڻ جي لاء، ها نه ادا؟ ها رئيس وڏا، جيڪڏهن فصل ۾ مينهن پئي ها ۽ زيان به ٿئي ها، پوء پادر کائي ها ته ڪهڙو فائدو؟ ان ڪري اڳ ۾ ئي پادر هڻي ڇڏياسين، زيان به نه ٿئي ۽ فصل به بچي. فصل منهنجو آ، زيان ٿيندو ته اهو به منهنجو ٿيندو نه. ڀوتار، هون ته وڏو بابو آن، پر فصل جيڪڏهن ڀيل ٿيندو، اندر ته سڙندو نه. ها نه بابا سائين، پوکيو به ته اسان آهي نه. مان مڃان ٿو ته فصل تي توهان جي محنت ٿيل آ، پر درگذر ڪرڻ جي توهان ۾ ٻوٽي ئي ڪونهي. اڄ مان توهان کي ڇڏيان ٿو، پر جي ٻيهر ڪا اهڙي غلطي ڪيو نه ته توهان جي پٺيء تي کل نه هوندي. ڀوتار، اڄ توهان ڏي دانهن آئي آ، غلطي ٿي آ، ٻيهر توهان ڏي دانهن نه ايندي. ٻئي هٿ ٻڌي رمونء کان معافي گهرو. حاضر ڀوتار، تون ابو ئي وڏو آهين، تون چوندين ڇو نه معافي وٺندس. رمو، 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 رمو هي هٿ هٿ ٻڌائي ٿو يار، معاف ڪر. هي هٿ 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 ڏس هٿ هٿ، معاف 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 ڪر سائين. ڀوتار تون چئيس نه. ڀوتار بابا هي معافي گهرن پيا يا ڌمڪيون پيا ڏين؟ ڇا ٿا ڪن؟ بابا ڏاڙهي تي هٿ گهمائي چون ٿا رڳ ٻاهر نڪر. هي ائين ڪونه مڙندا، تون لٺ کڻي آ. اڄ مان لٺ سان هنن جي پٺيء تان کل ٿو لاهيان. ها ها رمو، وڃ وڃ لٺ کڻي آ. ٺهيو ٺهيو هاڻي بس. مان چوانو ٿو مون کي هوش مان نه ڪڍو. ڀوتار بابا، مون به هنن کي معاف ڪيو، توهان به هنن کي معاف ڪيو بابا، معاف ڪيو. آخري دفعو مان توهان کي چوان ٿو ته مڙي وڃو. جيڪڏهن ٻيهر مون وٽ دانهن آئي نه. اهڙو حشر ڪندس جو سڄي زندگي ياد رکندو. آه پٽڪو رٿو پر عزت بچي خير آ هل هڻ پيٽ رهن هليا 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 هليا. آخر مان هنن کي سڌاريان ڪيئن؟ وڏا بيوقوف آهن. مون کي ته ڪا ڳالهه سمجهه ۾ ئي نٿي اچي. سرڪار اسان هالار جي پوري جاچ ڪري آيا آهيون. ته پوء ٻڌاء هو گهڻو وقت ڪٿي گذاري ٿو ۽ ڪٿي ڪٿي ڪنهن وٽ وڃي ويهي ٿو؟ ٻاهر گهٽ نڪرندو آهي، گهڻو پنهنجي اوطاق تي وقت گذارندو آهي. هن جو مقصد ته گدڙ پنهنجي گر ڇڏي ئي نٿو. سرڪار جيڪو قدم کڻو سوچي سمجهي کڻو. جڏهن نانگ زخمي ٿيندو آهي ته پهريان کان وڌيڪ خطرناڪ ٿي ويندو آهي. پر ڪمال خان اهو ڪاريهر نانگ آهي جيڪو ڪڏهن به پنهنجو وير ناهي وساريندو. اسان جو سر قربان آ حڪم ڪيو ڇا ڪيون سائين. هن ڪم لاء توهان کي تڪليف نه ڏيندس. جيستائين مان هالار خان جو پنهنجي هٿن سان ساهه نه ڪڍندس تيسيتائين ته هن دل کي به سڪون ڪونه ملندو. توهان سڀئي پري بيهي تماشو ڏسجو. اها خبر ته هالار خان کي به تڏهن پوندي، جڏهن زمين هن جي پيرن جي هيٺان کسڪائي وٺندس. ڇو ته ڪمال خان اهو ڪاريهر نانگ آهي، جيڪو ڪڏهن به پنهنجو وير ناهي وساريندو. ڪڏهن به نه. هالار خان اها ڳالهه اڃا تائين سمجهه نه آئي آهي ته ڪمال خان خاموش ڇو آهي؟ هيبت، اهو ڪمال خان مون سان سنئون سڌو ڪڏهن به ڪونه وڙهندو. منهنجي پويان کڏون ضرور کوٽيندو ۽ اهو سوچيندو ته هن کڏ ۾ مون کي ڪو ٻيو ڌڪو ڏي. غفار خان ان کي روڪي ڇڏيو هوندو. ٿي سگهي ٿو هو مڙي به وڃي. نه اصغر نه، ٻليو آهين. اهو ڪمال خان پلاند ڪرڻ کان سواء مڙندو ڪونه. هو زهر جو وٽو ته پي سگهي ٿو، پر مون کي معاف ڪرڻ لاء ان کي زهر جي وٽي کان به وڌيڪ مشڪل لڳندو. ان ڪري ڪجهه به ٿئي، اهو ڪمال خان پلاند ضرور ڪندو. هاڻي ڏسڻو اهو آ ته اهو ڪمال خان مون سان سڌو ٿو وڙهي يا پٺيء پويون ڪتي وارو چڪ ٿو هڻي. ڪمال خان کي سامهون ويهڻ جي ساهپ ئي ناهي هالار خان. دشمن اهو ڀلو جيڪو هڪل ڪري سيني تي وار ڪري. پٺي پويان ڪتي وارو چڪ هڻي ان کان مولا بچائي هيبت. ٿي سگهي ٿو ته ڪمال خان توهان سان جهيڙو نه ڪري پر ڪو اهڙو الزام هڻي بدنام ڪرڻ جي توهان کي ڪوشش ضرور ڪندو. اصغر مون کي بدنام ڪرڻ جي لاء لک ڪوشش ڪري پر منهنجو ڪردار صاف آ ته پوء ڪمال خان جي ڪوڙن الزامن تي ڪير اعتبار ڪندو؟ هن کي جيڪا به ڪوشش ڪرڻي آ نه ڪرڻ ڏيوس. جڏهن به اهو ڪمال خان منهنجي سامهون آيو. انهيء ڪمال خان کي اهڙو ته منهن وارو موچڙو هڻندوسانس جو اها پوري دنيا ڏسندي. ڌيء شاني، پٽ هي اندران ٽوال ته کڻي آ، هٿ منهن اگهان. اها ڦوڪي بيٺي آ، ڏسيس ٿو شڪل، اها ڪانه کڻي ايندئي، آئون پاڻ کڻي ٿي اچان. هائي هائي. ڇا ٿيو امان شاني، ڇو ناراض بيٺي آن؟ بابا، مون کان نه پڇ. بابا، ڦوڪي ان لاء وڌي ٿي، چئي ٿي ته مون کي ٽچ موبائل وٺي ڏيو. ڀل ڦوڪي وڌي رهي، موبائل نه وٺي ڏجوس. تون موبائل کنيون ٿو وتين، باقي مان نه کڻان؟ هي ته امان ڇوڪرو آ، ڇوڪرو. امان، ميران ته ڇوڪرو ناهي نه، پوء اها موبائل کنيون ٿي وتي؟ ان ڇوري ميران کي موبائل جي ڪري غلام روز ڪٽيس ٿو، پر ڇوري مڙي ئي ڪانه ٿي. موبائل ڀلي نه وٺي ڏيو، پر گهر جو ڪم به منهنجو ٺوٺيو ڪندو. ڪهڙو گهر جو ڪم آ؟ هي ٽن ويلن جي ماني ته امان ئي پچائي ڏيندي. سڀاڻي گهر جا ڪپڙا ڌوئڻا آهن، بابا کي چئو ته توکي ڌوئي ڏي. ٻائي، کڻي موبائل وٺي ڏينس. نه بابا نه، ڪا ضرورت ڪونهي موبائل وٺڻ جي. موبائل وٺندي ته ڳوٺ جي ڇورن سان ڳالهائيندي، پوء گلا ٿي پوندي. ناهي ضرورت موبائل جي. ادا پهريان اهو ته ٻڌاء، توسان ڪهڙيون ڪهڙيون ڇوڪريون ڳالهائين ٿيون، جو تون اسان ڇوڪرين جي مٿان الزام ٿو هڻين؟ سڀ ڳالهائين ٿيون سڀ. چئين ته نالا ٻڌائين. بس ابا بس تون ته چپ ڪر نه. ها ڪجهه فضيلت ڪر. پرائي نياڻين جا نالا ڪونه کڻبا آهن. کڻي هن کي موبائل ڪونه وٺي ڏينداسين بس نه. پوء ڪم ڪري منهنجو ٺوٺيو. هن. ڌيء شاني، ڌيء شاني ٻڌ ته. بابا اها ڦوڪجي وئي، هاڻي ڪنهن جي ڪونه ٻڌندي. ڀل ڦوڪجي، موبائل وٺڻ جي اجازت نه ڏجانئس. مان اڄ ادا بابا کي ڌڪو ڏنو ۽ مون کي به ڏاڍو ماريو آهي. امان مون کي ڏک پنهنجي مار جو ناهي، مون کي ڏک ان ڳالهه جو آهي جو ادا بابا کي ڌڪو نه ڏي ها. ڏاهي ٿي امان ڏاهي ٿي. هن ڏاهڻ سان اسان نه پڄي سگهنداسين. اهو نڀاڳو اسان جي چئي چوڻ کان نڪري ويو آ. ان مائيء جي چوڻ تي آ. چاچي منهنجو نالو نه وٺو. هي ويٺو آهي نه هن کي ڀلي ڪوهي ڇڏيو مان ڪجهه ڪونه چوندس. باقي توهان پنهنجي جهيڙي جي وچ ۾ نه منهنجو نالو نه وٺندا ڪيو. جيڪڏهن ڇورو ڪهڻ جهڙو هجي ها نه ته ڪڏهوڪو ڪوهي ڇڏي هانس پر هن وقت اسان جي ڪاتي آهي ڇوري جي هٿ ۾. اسان جا حال ته هيڻا لڳا پيا آهن، ڪمزور لڳا پيا آهيون. ان ڪري پيو نڀاڳو ڇورو اسان تي ظلم ڪري. بابا مون کي اهو ته ٻڌاء ڪهڙيون مان توکي بندوقون هنيون آهن ها جو ظلم جي تو ڳالهه ڪرين ڇا ڪيو اٿئي اڄ مٿو ظلم مان. اهو جيڪو پيء کي اڌ مئو ڪري ڪٽيو اٿئي، نياڻيء کي بي گناهه ماريو اٿئي، اهو ظلم ناهي ته ڇا آهي؟ ميرا کي پنهنجي وات پادر هڻايا آهن وات، وات هڻندي ته پادر کائيندي نه. منهنجي بڪ بڪ ته توکي چڱي طرح ٻڌڻ ۾ اچي ٿي، باقي جيڪا ڀڄائي سڄو ڏينهن بڙ بڙ ڪندي آهي، ان مهل ٻوڙو ٿي ويندو آهين. مان پرڻيل آهيان تڏهن به اڃا تائين مان موبائل ناهي ورتي. تون ڪنواري ٿي به سڄي رات فون ڪن تي رکي ويٺي آهين، پوء توکي ڇا اڃا غلام ڇڏي ڏيندو؟ جنهن مهل ڏس ته موبائل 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 جو طعنو پئي ٿي هڻين، اندر ۾ سڙي ڪوئلو ٿي وئي آهين. مان چوانء ٿو بس ڪر، ايترا پادر هنيا اٿمانء، پوء به نٿي مڙي، وات هڻندينء ته وري پادر هڻندوسانء. نفاق آ، شرم ڪر ڪجهه. اڙي نياڻي ڀيڻ سان ٿو وات هڻين. هيء مهمان آهي، اڄ هن گهر ۾ آهي، سڀاڻي پنهنجي گهر هلي ويندي. چنڊا، اڙي ڪجهه ته احساس ڪر. نڀاڳا، زال جي چوڻ تي اچي گهر ۾ سڪ پٽائي ڇڏيا اٿئي. زال جو چمچو بڻجي وئين چمچو. ڀيڻ جي، ماء جي ۽ پيء جي بددعا کان ڊڄ. پنهنجي قيامت ڪاري نه ڪر. ادي، گهوٽ ڪنوار کي چانهه ڪونه ڏني ٿي آ، ڏينهن ته تڪندا ويٺا. تيسين تائين ويٺا چپ چٽن نه. اسان جي چپ چٽڻ کي ڇڏي ڏيو، اهو ٻڌايو رئيس ڇا چيو؟ بابا، ڀوتار چيو ته تنهنجي پيء جي ٻي شادي ٿا ڪرايون ۽ پنهنجي ماء کان پڇ ته ڇا پيء جي ٻي شادي ڪرڻ جي اجازت ڏيندس؟ پوء هاڻي ڏي حال احوال، ڇا صلاح اٿئي؟ نه نه، هن عمر ۾ هن پوڙهي کي شادي ڪرڻ جي اجازت ڏيندس ڇا؟ ادا، هي پيالا ته کڻي ڏي. هودا، شادي جو ٻڌي بابا بسل ڏند پيو ٿو ڪڍي. کيري کيري، ڇورا ٿاڦ ٿا ڪن، تون وري سچ ٿي سمجهين الائي ڇا؟ اسان ٿاڦ ٿا ڪيون، باقي تنهنجي دل ۾ جيڪي اهي گل ٿا ڦٽن اسان کي خبر نٿي پئي. اچي چانهه، گهوٽ ڪنوار چانهه پيئو، وڙهو نه. هاڻي اسان جي اها عمر آ گهوٽ ڪنوار ٿيڻ جي. ڏس هن جا ڪم. ابا سچ ۾ الله ٿو ڄاڻي جيڪڏهن توهان سرخي پائوڊر ۽ لالڙي هڻو نه ته صفا گهوٽ ڪنوار لڳندو گهوٽ ڪنوار. ها اها ڳالهه آهي. هاڻي بس ڪر. ڇڏ ان ڳالهه کي تون اهو ٻڌاء ته رئيس ڇا چيو؟ ابا ٻه ٽي دڙڪا ڏئي هٿ ڪڍي ڇڏيائين ٻيو ڇا چوندو. پادر کائي موٽو ها ته پاڻ سڌرو ها. نه ڪو بابا پادر نه لڳن کڻي اسان پنهنجي کل لهرائي ڇڏيون پر ڳالهه آ سڌي آهيون ارڏا ۽ رهنداسين ها. ارڏا آهيون سهي پادر پڇن ٿا پٽ. هوبا جيترا پادر اسان کي لڳن ها نه اوترا وري رمون کي هڻي ڇڏيون ها حساب برابر. باقي ابا سڌرڻ کان ته توهان قسم کڻي ڇڏيو آ. امان سڌريل آهيون. ٻه ڏينهن ٻارو ڪيون پيا، گهر هلايون ٿا، ٻيو ڀلا ڇا ڪيون؟ اڙي اهي جهيڙا جهٽا ڇڏيو، نه ته ڪنهن وڏي مصيبت ۾ وڃي ڦاسندؤ. تنهنجي دعا کپي. هن ڳوٺ ۾ ڪو اهڙو مڙس ماڻهو اڃا پيدا ئي ناهي ٿيو، جيڪو اسان کي ڪنهن ڏچي ۾ ڦاسائي ڇڏي. هو ته اسان کان ڦاسي ها نه، ۽ چوندا آهن ته الله ڪري اسان جي منهن نه پون. اهو لقمان، هنن ڏاٽرن سان گڏ ڏنڊا باٺا به کنيون هلو. ڇو ادا؟ ڇو کي ڇڏ، جيڪو چوان ٿو نه اهو ڪيو. ادا وڏا، سمجهان ٿو ته ان اڄ چرين کي سٽڪو ايندو. اجايو جهيڙي ڪرڻ جي ضرورت ناهي. مٿو خراب نه ٿئي، ڪجهه ڪونه ٿو ٿئي. ادا، لاهوتي ڏنڊو. ڌڪ سان چريا چٽ. هلي زمين تي ڪم ڪيو ۽ انهن ڏنڊن باٺن کي سائيڊ تي لڪائي رکو. جي ادا. هلون ٿا لقمان. ها هلون ٿا. مون کي اڄ توهان ۾ شر ٿو لڳي. ڪا نه ڪا مصيبت ضرور پيدا ڪندؤ. ڀاڄائي، توکي روز اهو پٽڪو هوندو آ. ڪجهه به نه ٿيندو. ڪيڏا سڪون سان ويٺا آهيون. تون پريشان نه ٿي ڀڄئي، ڪجهه به ڪونه ٿيندو. توهان ڇڏو ان وزيران کي. هلڻ جي ڪيو. وڃو زمين تي هلو. ٺيڪ آ ادا. ڀاڄائي، اديء کي چئجانء ٽائيم تي ماني کڻي اچي، بک ٿا مري وڃون. جي جي ادا. هليا ادا. صحيح ٻڌاء اوٺا، ربن وارن سان ڪا منهن ماري ٿي آهي ڇا؟ ادي لقمان کي زمين تان بيستو ڪري تڙي ڪڍيائون ته به مان چپ رهيس. هاڻي وري نڀاڳا چون ٿا ته اوٺي کي ليٽائينداسين. اوٺو گهٽ آهي ڇا؟ جيڪڏهن مون کي اڪيلو ڏسي ڪري ڪاٿي ليٽايائون ته مان ڳوٺ ۾ ڪنڌ کڻي گهمڻ جهڙو رهندس؟ تون ٻڌاء، ڇا چوندا ڳوٺ وارا؟ ته ٽوٽ ٽوٽ ڇورن اوٺي کي ليٽايو، ڪنڌ کڻي گهمڻ جهڙو به نه رهندس. تون ڇا ٿو سمجهين، انهن چرين کي ڪٽيندؤ ته اهي مڙي ويندا؟ اڃا به هوش مان نڪري ويندا. اوٺا، تون سياڻو مياڻو ٿي ڪري اهڙيون ڳالهيون ٿو ڪرين، پوء ڀلا انهن چرين تي ڪهڙي ميار؟ وزيران، اهڙن گهڻن چرين کي مان سياڻو ڪري ڇڏيو. هاڻي لڳي ٿو ته انهن کي سياڻو ڪرڻو ئي پوندو، نه ته ڳچي ۾ پئجي ويندا. غلطي پيو ڪرين، چرين کي چونگون نه ڏي. اوٺي جي سوٽي اڳيان چڱن ڀلن جا دماغ ٽڪرائجي ويندا آهن. پوء انهن چرين جي وري ڪهڙي مجال آ، جو اسان سان ٽڪر وٺن. هي موبائل تنهنجي آ؟ ظاهر آ منهنجي هٿ ۾ آ ته منهنجي به هوندي. ڏيکار ته سهي. هي تون گهڻي ۾ ورتي آ؟ 25 هزار ۾. 25 هزار؟ هي ته مهانگي آ. مان ٻي وٺندم. 12 هزار گڏ ڪيا آهن. باقي 3 هزار هٿ ڪيان پوء مون کي به وٺي آڻي ڏي. هي موبائل توکي ڏيان؟ ها پر ايترا پئسا ناهن مون وٽ. پئسا توکون ڪير ڪمبخت گهري ٿو؟ ها مفت ۾ ڏيندين؟ ها پٺاڻي مفت ۾ ڏيندوسانء. سچي؟ ها پر اهو، اهو. ها اهو اهو ڇا؟ ڳالهه ڪر نه. پوء تون مون سان سنگت رکندينء؟ او، تون مون کي موبائل ڏيندين ته مان توسان سنگت رکان. 25 هزار جي آ. پٺاڻي ايتري ويل آ جو 25 هزار جي موبائل تي توسان سنگت رکندي. توکي خبر ناهي ته مان ربن ۽ راڻي جي ڀيڻ آهيان. مون سامهون وڏي وات مان ڳالهائين نه ته چيري ڇڏنديسئين. وڏو آيو آ موبائل تي پٺاڻي سان سنگت رکندو. السلام عليڪم. وعليڪم السلام. ڏي خبر. هالار خان، جيڪو اسان لنڀر کيڙيو هيو، اهو غفار خان جي هارين پاڻي ڇڏي ٻوڙي ڇڏيو. اصغر توکي ڇا ٿو لڳي؟ رات اتفاق سان پاڻي ٽٽو هو يا ڪنهن ٻوڙيو هو؟ اتفاق ناهي، هٿ سان ئي ٻوڙيو ويو آهي. رئيس غفار خان ته ائين نٿو ڪري سگهي. باقي اها ڇڇورائپ، ٽرڙائپ ان شيطان ڪمال خان ڪئي هوندي. زمين فصل کان ته وئي نه، هاڻي ڇا ٿيندو هالار خان؟ ووڻن جي مند به هلي ويندي. اصغر هاڻ هڪڙو ڪم ڪر، زمين کي هر ڏياري جوئر پوکائي ڇڏ، مال جي لاء گاهه ٿي پوندو. گاهه ته ڪنداسي، پر جيڪو هريو آ، اهو ڪونه مڙندو، ڪا نه ڪا کانئس ضرور ڪندو. اصغر شام تائين مون کي اها جاچ ڪري ته ٻڌاء، اسان واري واهيء تي ڪنهن ڪنهن جو رات جو پاڻيء جو وارو هو؟ هڪ وارو ته ربن وارن جو هيو، پويان وارو ڪنهن جو هيو اها جاچ ڪرڻي پوندي. ربن ۽ راڻي وارا بيوقوف ضرور آهن، پر مون سان اها ڇڇورائپ ڪڏهن به ڪونه ڪندا. ان کان پوء ڪنهن جو وارو هيو، اها خبر انهن کان ئي پوندي. هاڻي تون هل واڙي تي وڃي مال کي گاهه ڏي ۽ مان وڃان ٿو ربن وارن ڏي انهن کان پوري تفصيل وٺي واپس ٿو اچان. خبر ته پئي ڪهڙو شيطان ساماڻيو آ جو وتي ٿو شيطانگيريون ڪندو. هي آهيان مان، هي آهي ديڳڙي ۽ هي اسان جي چانهه پچي رهي آهي. امان، مان وڃان ٿي ڪم تي، هروڀرو ڪنهن سان نه ڳالهائجانء، وري ڪٽن ئي نه توکي. ڇوري جا چپ ته سبيل آهن نه، هي ڳالهائيندي ڪٿي آ. امان، ٻن پهرن جي ماني پيء کي ڪري ڏجانء، متان مون کي اچڻ ۾ دير لڳي وڃي. اڄ مون کي به کٽ واڻڻ لاء ملي آ، ماني آئون اتان کائي ويندس. باقي گهر ۾ آهي ميران اڪيلي، تون ان جو الڪو نه ڪر، هو پاڻ پچائي کائي وٺندي. پر امان، گهر جو سڄو سامان ته ختم ٿي ويو آهي. اٽو هجي نه هجي، پر اها چوري ٽچ موبائل ضرور کڻندي. اڄ مان وڏيريء کان ٻه ٽي سئو وٺي ايندس، پوء ان ۾ گهر جو سامان وٺي ايندم. امان ۽ ابو بکن تي سڪي ويا آهن، پوء به سائين اها ڇوري ٽچ موبائل کان مڙندي ڪونه، ضرور هلائيندي. بک مرون ته ڀلي مرون، پر تو کان اٽو پنڻ جي لاء ڪونه اينداسين. مان وري ڪهڙو تنهنجي لاء اڦراٽا پچايو ويٺي آهيان. جيڪا پاڻ سڪي ماني پاڻيء ۾ ٻوڙي کائيندي آهي، اها وري ٻين کي فراٽا پچائي کارائيندي، صدقو. بابا ٻڌ ٻڌ، او امان تون به ٻڌ، ڇوريء جو وات. پوء چئو ٿا ته مان ڇتو ٿيو آهيان. امان، توکي مان ڇا چيو، تون هنن ڏي ڪن ئي نه ڏي. ها امان، تون هيڏانهن توجه ئي نه ڏي، هروڀرو گهر ۾ فساد ٿي پوندو. امان، تون ۽ بابا پريشان نه ٿيو، آرام سان وڃي پنهنجا ڪم ڪيو. مان هنن کي ٻڌان ئي نه ٿي. مان ته آرام سان ويهي گانا ٻڌندس. جيڪڏهن اهو تماشو ڪيو ٿي نه، موبائل ڀڃي ڇڏيندوسانء. هڪڙي ڳالهه ته ٻڌاء، توکي ته رڳو موبائل ڀڃڻ جو بهانو گهرجي. اڙي بابا، تون گهر جو ڪم رائي وڃي خاموشي سان پنهنجي ڪمري ۾ ويهي رهه. ڪيڏو غلط ڪري ويٺس، هاڻي وڃان ته ڪاڏي وڃان؟ گهر ويندس ته اتي هن وقت بيتال متل هوندو. جي هت ٻاريس ته اجهو ربن ۽ راڻو ڪتي جيان ناسون هڻندا ڳولي اچي هت پهچندا. جي انهن کي هٿ اچي ويس ته نڀاڳا پادرن سان نور وڃائي ڇڏيندا. مالڪ! تون نڀاڳن کان بچائجانء. مرشد جي مٺائي باسيان ته خيرن سان جان ڇٽي. باقي ڪم غلط ڪري ويٺو آهيان. جي نڀاڳن کي هٿ اچي ويس ته سڄي ڳوٺ ۾ بڇڙو ڪندا. توبهه آهي. هن ڇوري کي تون ئي سمجهائينس. ضد تان لهي ئي نٿي. ٻڌ ٻائي! جي ڇوڪر ضد تان نٿي لهي ته تون ئي کڻي ضد تان لهه، وٺي ڏيس موبائل. انهي ۾ عزت ناهي. کڻي هي ڇوري ڀلي ڪنهن سان نه ڳالهائي، پوء به ڳوٺ وارا طرح طرح جون ڳالهيون ڪندا. ميرا لاء ته ڪوئي به ڳالهيون ڪونه ٿو ڪري، منهنجي لاء پوء ڇو ڪندا؟ هاء هاء توکي خبر ناهي، اڄ سڄي ڳوٺ ۾ اها ڇوري بدنام آهي. ڪو به اهڙو وات ناهي جو هن جي لاء طرح طرح جون ڳالهيون نه ڪري. ميرا جي ڀاڄائي لالي کان سوا ان جي گلا ڪوئي به نه ڪندو آ. تون اها ڳالهه نه ڪر امان. اڙي هاڻي گهڻو نه ڪر، گهڻو نه ڪر. ڀلي پنهنجو مٿو ڦاڙي ڇڏ، پر نه، توکي موبائل ته آئون ڪانه وٺي ڏيندس. بابا، تون ئي امان کي سمجهاء. سڄيون ڇوڪريون موبائل کنيون ٿيون وتن. مان کنئي ته ڪهڙي قيامت اچي پئي. نه نه، سڀ ڪونه ٿيون کڻن. ڪنهن کي موبائل آهي، خالي هن ميران کي آهي. اها نڀاڳي ڇوري اچي بتال ٿي آهي جو سڄو ڏينهن موبائلڙو ڪن تي اٿس، کنيو وتي ٿي رلندي. امان، جيڪڏهن توهان مون کي موبائل نه وٺي ڏني ته مان پاڻ کي ماري ڇڏيندس. امان تون پاڻ کي نه مار، اچي ڀاڻي عباس ته چوانس ٿو شهر مان تنهنجي لاء موبائل آڻيندو. سچي بابا؟ ها ها سچ پٽ. بس ڪر ڇوري جو هٿ سان خانو خراب تون ٿو ڪرينس. ڀائي الله عزت رکي باقي موبائل هلائڻ سان ڪو به خراب ڪونه ٿيندو آ. ڇوري ميران کي تو هاڻي ڏٺو آهي؟ مان ان ميران کي ننڍپڻ کان ڏسندو ٿو اچان. اها ننڍي هوندي کان ئي شرارتي هئي. موبائل ته ان هاڻي کنيو آ. باقي ننڍي لاء مان ان کي پاڻ اکين سان ڏسندو هوم. جيڪو به گهٽيء مان لنگهندو هو، مٽيء جو ٻڪ ڀري ان کي هڻندي هئي. بابا تون امان کي ڇڏ. ادا اچي ته ان کي شهر موڪل. منهنجي لاء ٽچ موبائل وٺي اچي. جيڪڏهن تون امان جون ڳالهيون ٻڌندو رهندين نه ته تون ڦري ويندين. ڪونه ٿو ڦران منهنجي مٺي ڌيء. رڳو اچڻ ڏي ڀاڻي کي ته شهر مان موبائل آڻيندو تنهنجي لاء. هاڻي اها شڪل چڱي ڪر. ڳالهه ٻڌ، سڀاڻي جيڪڏهن ڳوٺ ۾ ڪا گلا ٿي ٿئي نه، مون کي نه چئجانء، انهيء ڳالهه جو ذميوار تون پاڻ هوندين. ها، ڀلي وٺي ڏينس. يار حلال خان ڳالهه آ سڌي، ڪنهن جو پاڻي لوڙهڻ يا ڪنهن جو پاڻي چوري ڪرڻ يا وري ڪنهن جو فصل ٻوڙڻ اهو ڪم آ شيطان جو. اسان اهڙا ڪم ناهيون ڪندا، اسان ڪم ڪندا آهيون سڌي راند سوٽي جي. ٻيڙي ٻڏي کوٽي جي. جائي. قرآن. الله سو. ادا هالار اسان کي ادا ڪهڙو لاچار آ جو تنهنجا فصل وتون لوڙهيندا. ها هونء به هن جي فصل سان ڪهڙو اسان جي ٻاهه وري ٿلهي ٿيندي. مون کي توهان ٻنهي جي مٿان شڪ نه پوري پڪ آهي ۽ پڪ سان چوان ٿو ته توهان ٻئي اهڙي ڪريل حرڪت ۽ ڇڇورائپ ڪڏهن به نٿا ڪري سگهو. مان رڳو اهو سوچان پيو ته اهو شيطان ڪهڙو پيدا ٿيو آ، جنهن اهڙي شيطانگيري ڪئي آ. اوهي هالار خان، شيطان جو نالو ورتئي نه ته شيطان حاضر. ڪتي جي عمر اٿو، ائين ڪونه مرندؤ. ربن، سمجهان ٿو ته توهان ۽ هي پاڻ ۾ کورا ٿيل آهيو. او هالار، اسان پاڻ ۾ ائين کورا ٿيل آهيون جيئن ڪتو رڇ کي نه سهي، رڇ ڪتي کي نه سهي، سمجهه ته اسان رڇ ۽ ڪتو. واهه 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 ته ڳالهه ڪئي ڪمال واهه واهه ٺاهي ٺاهي وري ڀلي اها ٻڌ. ها. ادي هالار کي اهو ته سمجهاء نه ته اسان ٻنهي مان، اسان ٻنهي ڌرين مان رڇ ڪير آ ته ڪتو ڪير آ؟ اهو کوڙ پاڻ آڻي. ها ٻڌاء ڀلا. اهو مان سمجهي ويو آهيان ته توهان مان ڪتو ڪير آ ته رڇ ڪير آ. توهان مون کي رڳو صرف ايترو ٻڌايو رات جو پاڻيء وارو ڪنهن جو هو؟ اها خبر ته ربن توکي هوندي نه؟ ها ها پر اها خبر توکي جيڪو آ ته خدن کان پوندي ڇو جو پهريان چئي پيو ته پاڻي اوٺي وارا وهندا پوء چئين ته ڪالو وهندو رات جو پوء ڪنهن جو وارو اها مون کي خبر ناهي. ادا هو به ڳالهه ٻڌائينس نه جمال به چئي پيو پاڻي جمال به وهندو نه. يار اها هاڻي اسان کي ته خبر ناهي پوء ڪير پيو وهي اسان ته رات سوير پنهنجي پاڻ نمبر تي پاڻي ڏئي ڪري وڃي سمهي رهياسين. هاڻي پويان پوء ڇا ٿيو، اها خبر اسان کي ناهي. ڳالهه ته ٻڌو، توهان کي خبر ناهي يا مون کي ٻڌائڻ نه ٿا چاهيو؟ واهه هالار واهه، اسان وري ڪنهن کان ڊڄون ٿا جو ڳالهه لڪائينداسين. او هالار خان، اسان پنهنجي عزت پاڻ هٿ ۾ کنيون ٿا وتون، ٻئي ڪنهن جي عزت لاهڻ ۾ دير ئي ناهيون ڪندا. اسان ڇو ڪنهن کان ڊڄنداسين؟ جائي. قرآن. بي فڪر رهه هالار خان، ضرور ضرور اسان جاچ ڪنداسين، جيڪڏهن نه اسان کي خبر پئجي وئي ته سمجهه ته توکي خبر پئي. سوپ.